مستونگ ءَ لکھ پاس ءِ نزیک ءَ بی این پی ءِ نندانک برجاہیں۔ گوستگیں دو ہفتگاں نندانک ءِ سبب ءَ کوئٹہ کراچی مزن دگ بندے۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءِ گوشگیں کہ دانکہ دزگیری بلوچ بل زالبول رہا کنگ نہ باں، نندانک ہلاس نہ بیت۔ بلوچستان ہائی کورٹ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ اے دگہ دزگیری کارکنانی 3 ایم پی او ءِ درچ ءَ دزگیری ہلاف کیس گوشدارگ بیتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ دوئیں فریقین ءَ دلائل اشکتگ، چرشی ءَ پد فیصلہ محفوظ کنگ بیتگ۔ اے درگت ءَ ایڈووکیٹ ساجد ترین ءُ کامران مرتضی ءَ گوشتگ کہ مارا امیت ایں کیس ءِ فیصلہ مئے حق ءَ بیت۔ پسنی ءَ 14 سالیں نودربر ساحل گلاب ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ دریا وردنانی نیمگ ءَ روانک کشگ بیتگ۔ روانک جیٹی ءَ چہ بندات بوتگ، پسنی پریس کلب ءَ آسر بیتگ۔ دریا وردناں گوشتگ، ساحل گلاب ءِ کشندہ داں وہدے دزگیر نہ باں، ما زہرشانی ءَ برجاہ داریں۔ پسنی ءَ سینئر وکیل ایڈووکیٹ سعید فیض، ایڈووکیٹ عارف بلوچ ءُ اے دگہ وکیلاں چہ بلوچستان سرکار لوٹ کتگ، پسنی نودربر ساحل گلاب ءِ کوش ءِ ہلاپ جے I T جوڑ کنگ بہ بیت۔ آہاں گوشتگ، دانکہ کشندہ دزگیر کنگ نہ باں، وکیل توار چست کناں۔ سوراب ءِ دمگ کلی ریکی زئی ءَ گورنمنٹ گرلز مڈل اسکول ءِ ماڑی پرشت پروشی، چرشی ءِ سبب ءَ چکانی وانگ ءُ زانگ اثرمندی، وانگ جاہ ءَ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ نودربر جیڑہانی آماچ۔ سبی ءَ گرمی زور گیش بوتگ، درجہ حرارت 45 ڈگری سینٹی گریڈ داں سر بیتگ۔ گرمی سبب ءَ بازار ءَ مہلوک ءِ مچی میڑی کمی۔ سبی بلوچستان ءِ گرمتریں دمگاں ہواریں۔ بارکھان میونسپل کمیٹی ءِ ردیں کارکردگی ءِ سبب ءَ نالیانی صفائی نہ بوگ ءِ سبب ءَ ہور ءِ سبب ءَ آپ جم بیت، چرشی ءِ سبب ءَ مہلوک جیڑہانی آماچیں۔ شہر ءِ ہمک کنڈ ءُ گورا گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ گسڑانی سبب ءَ شہر ءِ صفائی اثرمندیں۔ تیوگیں ملک ءَ افغان پناہ گیرانی در آہگ ءِ رد برجاہیں۔ سرکار ءَ 31 مارچ ءِ ڈیڈ لائن داتگ۔ سرکار ءِ نیمگ ءَ درکانودی درچ ءَ افغان پناہ گیرانی کارڈ ہولڈرانی واتر دیم دیگ ءِ یقینی جوڑ کتگ۔ اے درگت ءَ کراچی ءَ ہوار تیوگیں ملک ءَ ہولڈنگ کیمپس جوڑ کنگ بیتگ۔ آپی گواجن ءَ سال ءِ بن ءِ سرا ورگی آپ 50 درسد کمی بیتگ۔ ملک ءَ ڈکال ءِ سبب ءَ آپی گواجن مزنیں کساس ءَ اثرمندیں۔ گوستگیں سال ءَ اپریل ءِ نسبت ءَ اے وہد ءَ آپی گواجن ءَ کمی اتکگ۔ مزن وزیر شہباز شریف ءَ دمگی صنعت ءَ لیول پلینگ فیلڈ دیگ ءِ واستہ ہدایت داتگ کہ برآمدات ءِ گیشی حکومت ءِ اولین ترجیح ءَ ہواریں۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ برآمدات سہولت اسکیم ءِ جائزہ دیوان بیتگ۔ بلوچستان حکومت ءُ پاکستان پیٹرولیم لمیٹڈ، پی پی ایل، منصوبہ ءِ توسیع دیگ ءِ سرا تپاک بیتگ۔ تفصیلات ءِ ردا بلوچستان حکومت ءُ پی پی ایل ترمیم معاہدہ ءِ ردا عمل درآمد بندات کتگ۔ 3.5 سال ءَ پد ترمیم معاہدہ ءِ وسیلہ ءَ دو گیش دیہاتانی شوہاز ہوار کنگ بیتگ۔ پی پی ایل خضدار ءَ چہ بیرٹ، زنک ءُ سیسہ ءِ کشگ ہم بیت۔ دریائے سندھ ءَ چہ کینال کشگ ءِ منصوبہ ءِ ہلاپ سندھ ءِ جتائیں شہراں زہرشانی درشان کنگ بیتگ۔ دریائے سندھ ءَ چہ مجوزہ شش کینال کشگ ءِ ہلاپ حیدرآباد ہائی کورٹ بار ایسوسی ایشن ءَ ریلی کشتگ۔ ٹھنڈی سڑک ءَ چہ پریس کلب داں واک کنگ بوتگ۔ ٹھٹہ ءَ کوہستانی پٹی ءِ مکین ہم زہرشانی کنگ ءَ انت۔ دری کارانی کارگس ءِ ربالکار ءَ گوشتگ، متحدہ عرب امارات ءَ پاکستانی ویزہ ءِ سرا تیوگیں پابندی نہ انت۔ افغانستان ءِ گوما ہاسیں سیادیاں، ہاسیں نمائندہانی کابل ءِ تر ءُ تاب ہاسیں رنگ ءَ بیتگ۔ بنجاہی وزیر ریلوے حنیف عباسی ءَ گوشتگ، گوادر پورٹ پاکستان ءِ کہ کسی ءِ پت ءِ میراث نہ انت۔ ریلوے اوور ٹائم ءِ نظام بحال کتگ، مغل پورہ ریلویز ورکشاپ ءَ جوانیں مشین متعارف کنائینتگاں، ہمک ماہ ءِ 5 تاریخ ءَ مزدور ءَ پگار دیگ بیت۔ جیڑہانی گیش ءُ گیواری ءِ واستہ درستیں وسائل کارمرز کنیں۔ کراچی، گوستگیں 99 روچ ءَ ہیوی گاڑیانی ٹکر ءَ چہ 78 مردم بیران بیتگ۔ پولیس ءِ ردا روکیں سال ءَ بگر انوں داں ٹریفک ویل ءَ بیرانی کچ 258 ءَ سر بیتگ۔ پولیس ءِ ردا ٹریلر ءِ ٹکر ءَ چہ روکیں سال ءَ 30 شہری بیران بیتگ۔ ریسکیو بنشون ءِ ردا روکیں سال ءَ ڈمپر ءِ ٹکر ءَ چہ 18 مردم مرگ ءِ دپار جوڑ بوتگ اَنت۔ پی ٹی I راہشون عمر ایوب ءَ گوشتہ، حکومت وت گوشی کہ بانی پی ٹی I معافی بلوٹی، ایشی مطلب سیاسی کیسے کہ جوڈیشل ءُ پولیس سسٹم ءَ اصلاحات ءِ ضرورت اے۔ پی ٹی I grouping ءِ گپی، نون لیگ ءُ پیپلز پارٹی مئے تہی معاملہ ءَ ہچ گپ مہ کناں۔ پیسریگیں بنجاہی وزیر ءَ گوشتہ کہ معدنیات بل پاس کنگ یا نہ کنگ اسمبلی ءُ صوبائی حکومت ءِ معاملہ اے۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ محکمہ جان سلامتی ءِ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ محکمہ جان سلامتی بلوچستان ءِ واکدار ءَ دیوان ءَ بریفنگ داتہ۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتگ کہ بلوچستان ءِ ہیلتھ ءِ بجٹ 80 ارب کلدارے، باید مہلوک ءِ علاج ءِ جوانیں آسراتی دیگ بہ بیت۔ مستونگ ءِ دمگ لکپاس ءَ بی این پی نندانک چاردمی روچ ءَ ہم برجاہ اِنت۔ جتائیں سیاسی گل نندانک جاہ ءَ سر بیتگ اَنت۔ آہاں گوں بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گوستگیں روچ ءَ وکیل ہم نندانک جاہ ءَ سر بیتگ۔ پسنی ءِ کمسن نودربر ساحل گلاب ءِ کوش کنوکانی عدم دزگیری ءِ ہلاپ گوادر بار ایسوسی ایشن پسنی ءَ احتجاجاً آمید گس ءِ کاروائی ءِ بائیکاٹ کتہ۔ اے نیام ءَ وکلا ءَ لوٹ کتہ کہ پولیس کوش کنوکاں زوت دزگیر بہ کن۔ وکلا ساحل گلاب ءِ کہول ءَ گوں ہم کوپگ اَنت، جبکہ کوش کنوکاں ہچ قانونی معاونت فراہم کنگ مہ بیت۔ گرین بس انتظامیہ ءِ ردا کوئٹہ ءِ گرین بس سروس 30 مارچ ءَ سیکیورٹی پیش نظر معطل کنگ بیتہ، ہما کہ مروچی 12می روچ ءَ پد دوبر بحال کنگ بیتگ۔ بحالی ءَ چہ گرین بس سروس ءِ سرا سفر کنوکاں وشی درشان کتہ۔ گرین بس ءِ بندش ءَ چہ ہمک روچ سفر کنوکیں مسافر جیڑہانی آماچ بیتگ اَنت۔ کوئٹہ ءِ دمگ نیو سریاب تھانہ ءِ حدود ءَ مستونگ روڈ ءِ سرا پولیس موبائل ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسرا پولیس سب انسپکٹر ہوار سے پولیس اہلکار بیران بیتگ، جبکہ یک اہلکارے ٹپی بوتگ۔ ویل ءِ سی سی ٹی وی ہم منظر عام ءِ سرا اتکگ۔ سر وزیر بلوچستان ءَ کوئٹہ ویل ترندیں لبزاں ایر جنان ءَ گوشتگ کہ شہداء ءِ ہون ءِ حساب زورگ بیت، ناشرکار ءَ کیفر کردار داں سر کنی، ریاست نزور نہ اِنت، دژمن ءَ شریں وڑ ءَ پسہ دئے۔ لکپاس ٹنل ءِ جاہ ءَ قومی شاہراہ مروچی چاردمی روچ ءَ بندے، ہمودا کہ حکومت ءِ نیمگ ءَ چہ لکپاس ٹنل ءِ داخلی ءُ خارجی راہانی سرا کنٹینر جنان ءَ بند کنگ بیتگ، جبکہ اے جاہ ءَ خندق ہم جنگ بیتگ۔ انوگاہی حکومت ءِ نیمگ ءَ چہ مسافرانی واستہ متبادل راہ بحال کنگ بیتگ، بلے لکپاس ٹنل ءِ تہا تنیگت ءَ بازیں ٹرک ءُ ٹریلر پستگ اَنت۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ کراچی ءَ پیسریگیں سر وزیر بلوچستان نواب محمد اسلم خان رئیسانی ءَ چہ گند ءُ نند کتگ۔ اے موہ ءَ بلوچستان ءِ مجموعی جاورحال ءُ دو نیمگی دلچسپی امور ءِ سرا تفصیلی تبادلہ ہیال کنگ بیتگ۔ سر وزیر بلوچستان ءَ نواب اسلم رئیسانی ءِ فرزند نوابزادہ یادگار رئیسانی عیادت ہم کتگ۔ جیکب آباد ءِ رائس مل ءَ آس چست بوتگ، فائر بریگیڈ عملہ زوت کاروائی کنان ءَ تاوان ءَ چہ رکینتگ۔ بولان محلہ ءِ نزیک ءَ رائس مل ءَ آس چست بوتگ، چرشی سبب ءَ دمگ ءِ مردم ترس ءُ بیم ءِ آماچ بیتگ اَنت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ چار افغان براتانی بیگواہی کیس ءَ آئی جی پنجاب ءُ آئی جی اسلام آباد ءَ 16 اپریل ءَ لوٹ کنگ بیتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ جسٹس محمد آصف ءَ کیس گوش داشتگ۔ کیس گوش دارگ ءِ نیام ءَ بیگواہیں براتانی مات ءِ چم ارسیگ بیتگ اَنت۔ ایشی ءِ سرا جسٹس آصف ءَ گوشتگ، شمارا اے تکلیف ءِ ہچ اندازگ نیست اِنت، ہمائی ءِ سرا گوزی، ہمائی ءَ ایشی ءِ احساس اِنت۔